تو منی عزیزاں، منا وترا ای بارہا باز فکر کنگ بیت کہ ما شما وتی ایمان ءَ بہ بچارینیں۔ مرچی دور انچو نازکے، یقین بکن منٹ ءَ مردم ایمان پچ گرگ بنت، منٹ ءِ توکا، منٹ ءِ توکا مردم متاثر کنگ بنت۔ دمان ءَ مردمان ءَ راہ چی رد دیگ بیت، آرا تباہ کنگ بیت۔ لہذا ایمان مزنیں دولتے، ایشی ءَ باز بسنبالت۔ و ما شما یقین بکن گوں ایمان ءَ گوں ما باز ناجائزی کنگ ءَ۔ ایمان ءِ تقاضا ما پورا نہ کنگ ءَ۔ ایمان ءَ را ما انچو یک ہلکائیں چیزے زرتگ۔ یقین بکن مخلوق وتی صحت ءَ را زیادہ اہمیت دنت ایمان ءَ چی۔ حالانکہ ایمان ہما معاملہ ہے کہ جنت و جہنم ءِ فیصلہ کنت۔ صحت زیادہ زیادہ زندگی و موت ءِ فیصلہ کنت۔ ایشی ءِ نقص کمتر انت، لیکن ایشی ءِ واسطہ من تو چچو ٹیسٹ دیاں، بلائیں بلائیں اسپتال رواں، بلائیں بلائیں ڈاکٹر ملاں، بلائیں بلائیں زر ریچاں، بلائیں بلائیں خرچہ کناں، بلائیں بلائیں آپریشن کناں، بلائیں بلائیں دوا و درمان گراں، چیا؟ زندگی بہ بچیت۔ ایمان ءِ مستریں تقاضا یعنی خیال نیست۔ چاہے ترا یکی ببا پیری سرا، قبری سرا، ترا یکی بوشی بگو یا علی مدد، یا حسن مدد، یا حسین مدد، یا غوث مدد، تو تیار ہے۔ چہ اہمیت نہ داتا من تو ایمان ءَ۔ ایمان ءَ را من تو ہچ ویلیو نہ دیتا۔ حالانکہ منی تی مرگا چی بعد ہمیں ایمان ہے کہ منی تی دیما درد دوائیں۔ تو عزیزان گرامی، حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنیت، لا تذهب الدنيا حتى يملك العرب رجل من أهل بيتي يواطئ اسمه اسمي۔ اللہ ای دنیا را ختم نہ کنت، قیامت آ ٹیم تک نیت، ای دنیا ہلاس نہ بیت تک کہ اللہ عربانی توکا یک مردے را نہ دنت کہ آئی نام منی نام بیت، آ منی ہم نام بیت۔ حتیٰ کہ یہ دیگہ حدیثانی توکا آئی ماتے نام منی ماتے نام بیت، آئی پتے نام منی پتے نام بیت، آئی جندے نام منی نام بیت۔ یعنی آئی نام محمد بن عبداللہ، ماتے نام آمنہ بیت۔ اللہ پاک کہ آئی را راہ نہ دنت، آ وقت تک قیامت قائم نہ بیت۔ تو یعنی اندازہ بجائے ایشی ءَ چی اللہ رسول صلی اللہ علیہ وسلم مہدی ءَ مراد گرگ ءَ انت۔ نوں مہدی ءِ جو تصور انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم داتا، آ منا ترا شر سمجھگ لوٹیت۔ من تو شر بسمجھا آخری مہدی کے انت؟ چے صفات آئی ءِ، آ چے خوبیانی مالک بی، آئی عقیدہ چی با، آ چے وڑیں مردمی بیت، منا ترا معلوم بہ بیت۔ سمجھتے نا؟ تاکہ من تو بزان آئی مزنیں نشانی چی انت۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنت، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، لم يبق من الدنيا إلا يوما لطول الله ذلك اليوم حتى يلي۔ اگر دنیا ختم ہوگا یک روچی بہ بچی بالفرض، اللہ دنیا ختم نہ کن تک کہ اللہ پاک دنیا را انچو یکے روچا را دراج کن کہ یکے روچے توکا اللہ پاک نے انصاف نظام قائم کرت۔ انصاف ادا قائم بیت، ہمے یکے روچ انچو دراج بیت۔ تو انصاف قائم کنگا چہ مراد حضرت مہدی ادے آہگ اور آئی مطلب اشی کہ آئی حضرت مہدی انچو عام چکانی وڑا پیدا بیت۔ انچو عام یعنی کہ آئی دگہ نزول نہ بیت، آئی ہمدا پیدائش بیت۔ حضرت عیسیٰ نزول بیت۔ حضرت مہدی مطلب اشی کہ ہمے دنیا توکا بیت، لیکن اللہ پاک آرا آخرا اچانک ہما مستری دنت، ہما خوبی دنت، آئی ظہور بیت۔ انو یک اینکری غالباً نامی ارشد بٹی یا کہ نام انو نام بیا کو ایشی سجی عالمانا انٹرویو گتا۔ تو ایشی ہما شہنشاہ نقوی شیعہ را بھی انٹرویو گت۔ تو ایشانی عقیدہ ہمیشی کہ جو محمد حسن عسکری انت، آ ایشانی مطلب ایشی کہ چیوشنتی مہدی انت، آ گوشن میں مہدی انت۔ اور شروع مطلب ایشی کہ غیبت صغریٰ و پدا رندا گوشی نو غیبت کبریٰ توکا شتا۔ یعنی انسان ظاہری یک عمریا چی بعد وفات کن۔ نو آ گوشی نا وفات نہ بوتا، نو یکدم چیر انت۔ شروع گونڈیں چیری بو، رندا نو مزنیں چیری۔ تو آرا جستی کو شر ای عقیدہ بارہ تی چی خیال انت؟ گوشی بالکل مئے عقیدہ انت، بلکہ انو مئے درمیان موجود انت، انو مئے توکا مئے پجا نیارا۔ تو ہمیں بٹی صاحب جست کو گڑا 1100 سال عمر توکا انت تو ما ینگا پجا نیارا۔ دپ چوٹ بوت، یقین کن جواب دات نہ کت۔ یعنی ای پیم ایشانی ذہن۔ نو ای گوشا مہدی اتکا، ایشانی جو ہما 12می امام انت، سمجھتے نا؟ تو ہما انت، بلے نوں آ دنیا دیما ظاہر نہ انت۔ آ غیبت کبریٰ توکا انت۔ لہذا نوں آئی ءَ را مطلب اشیں کہ گوشاں اچانک ظہور بیت۔ نوں مطلب اشیں کہ کافرانی گوں مقابلہ کنت تو نوں آ مطلب اشیں کہ جہاد کنت۔